مرحبا بكم. أنا طه بن عباس ديريكتور كوميرسيال دو باور سيل ايزولاسيون. احنا معمل موجود في الزون اندستريال يوتيك من 2013. نعملوا اون فيبر للايزولاسيون تيرميك اي اكوستيك للي باتيمون. فيبر اسمها وات دو سيلولوز، برودوي ا باز دو بابيي. نعملوا الكوليكت نتاع لي جورنو انفوندو، archives des banques, des assurances et des entreprises publiques. يتم البروياج نتاع البابيي وينضاف له un produit ignifuge, une sorte de retardateur de propagation de feu. الكل يعطي une fibre dans l'inertie, la résistance thermique نتاعها تخلي l'habitation à l'abri des pics نتاع الشالور. وربي يعلم هنا في تونس اللي أغلبية الأشهر نتاعنا سخان، مي شالور كوم فروا كوم هوميديتي يخليوهم على بغي مدة 10 حتى ل 12 ساعة. واحد ينجم يتصور قداش يربح en termes d'économie d'énergie et facture énergétique على عام كامل. الوات دو سيلولوز اللي عندنا destiné à l'export كيما للمارشي التونسيان. في هذا عندنا des certifications européennes، عندنا un avis technique européen فيما يخص l'isolation thermique، عندنا des rapports de test فيما يخص l'isolation acoustique، هذوما زوز en Europe. mais عندنا ما يكفي من certification هنا في تونس في CTM CCV déjà معمولين en 2014-2015. بدينا في تونس نخدموا dans quelques chantiers. On a jusqu'à maintenant 5 machines d'injection, une équipe qui وقت اللي نلقاو l'opportunité وتسمح لنا البرودكسيون باش ندخلوا نعملوا des travaux d'isolation thermique et ou acoustique dans un chantier. Elle se déplace avec la machine ونخدموا et on entreprend les travaux nécessaires. تبقينا الغاية نتاعنا كفورنيسور هنا في تونس هو كونه on met à disposition les applicateurs et les professionnels qui font l'isolation thermique ou acoustique. On leur permet de louer les machines. Ils ont une formation adéquate وينجموا يخدموا على les chantiers المسموحين والموجودين واللي يلقاهم هنا في تونس. باور سيل ايزولاسيون موجودة في الوقت الحالي في أوروبا. Et on est le seul fournisseur non européen à avoir l'avis technique اللي يسمى ETA, European Technical Approval. حاجة نفخروا بها ونفخروا بها. وخلاف هذايا موجودين على السوق الإيطالية والسوق الفرنسية، وإن شاء الله نحلوا أسواق أخرى على المغرب العربي، l'Afrique، وإذا كان أسمح bien sûr بمارشي كيما إسبانيا وبلجيكا وغيرها. مرحبا بكم من 10 ل 12 أكتوبر في نزل لاكروبول بيرج دو لاك في التظاهرة اللي اسمها باتي ايزولاسيون. كيفي وإذا يسمح باسم الزملاء اللي يعرضوا زادا نقول لكم مرحبا بكم وتفضلوا بتشوفوا شنو اللي عندنا كوم برودوي نجموا يعاونوا في الايزولاسيون والبيانيتر والكونفور في ديارنا في تونس.